الدجاج الأبيض هو لقب يطلق على الشيعي الخنيث. من هو الشيعي الخنيث؟ الشيعي الخنيث الذي خضع للمخالفين السنة وقال أن القرآن كامل، أو قال أن الخمس واجب وقد أسقطه الإمام، وقال أن المعصوم لا يخلق ولا يرزق، وقال أن الشهادة الثالثة غير واجبة أو تبطل الصلاة. هذا اسمه دجاجة بيضاء أو شيعي خنيث. أكثر شيء أكثر الأحيان نقول عنهم دجاج أبيض. هذا الدجاج الأبيض يتكاثر، أي يعني موسم التكاثر مالته حاليا هو ينتشر يتكاثر في المفاقس المعروفة، ألا وهي الحوزات، حوزات السيستاني، الشيرازي، الخامنئي، الخميني، الحكيم، المدري منو، البشير، هاي كلها الهوسة هاي. هذا تنتج دجاج أبيض خير من الله، يعني مستمرين على إنتاج الدجاج الأبيض.